السلام علیکم جی سنگتیو، میں تہاݙا خاطر زار زبیر نذیر تے میں اڄ اپݨے یوٹیوب چینل سرائیکی کوٹیشن 888 دے نال دوبارہ حاضر تھیاں۔ تے اڄ دا جیڑھا میں اکھاݨ گھن تے آیاں او اے ہے کہ اٹھ نہ رنے ٻورے رو پئے ہن۔ اٹھ نہ رنے ٻورے رو پئے ہن۔ اینکوں ایکسپلین کریندے میں اے ݙسیساں کہ اے اصل دے وچ آکھا کیڑھے ویلے ویندے تے کیوں آکھا ویندے، ایندا مقصد کیا ہے۔ اچھا، ایندے تے غور کرے کہ اٹھ نہ رنے ٻورے رو پئے ہن جیڑھے لوݙے جھلیندے ڳئے ہن۔ ایویں آکھا ویندے نا کہ بھئی، اٹھ ویندے پئے ہن، انہاں اتے ٻورے لݙے ہوئے ہن۔ مثال ݙتی ڳئی، اڳاں میں ݙسیساں کہ ہے کیا چیز اصل دے وچ۔ تے او جیڑھے ٻورے اتے لݙے ویندے ہن نا، او لوݙے جھلیندے ویندے ہن، جھوٹے کھاندے ویندے ہن، او رو پئے ہن۔ تے اٹھ جیڑھے شودے انہاں کوں چائی ویندے ہن، او اتنا وزن اپݨے اتے لݙی ویندے ہن، اتے گرمی ہے، ریگستان ہے، چلدے ویندے ہن، او نہیں رنے، اوہے ٻورے رو پئے ہن، اوہے آہدے پئے ہن، یار اساں تھک ڳئے ہیں۔ تاں ایندے توں اڳاں ودھدے ہوئے اپݨی اصل زندگی دے وچ اے کیا ہے؟ اے اڄ دا ہک دستور ہے کہ جیڑھا بندہ سکھی ہے، او روندا ہے، جیڑھا ݙکھی ہے، او نہیں روندا۔ بھئی، رووݨ توں مراد اے نہیں کہ جیڑھا بھئی، او مطلب روں روں ہی کریندے، نہیں۔ اے ہے کہ او گلے کریندے، شکوے کریندے اپݨی زندگی دے کہ یار، ہا یار، ساݙی زندگی ایں ہے، ایں نہیں، ایں ہووے ہا، ایں ہووے۔ اے انہاں دا مطلب ہک رووݨ سمجھا ویندا ہے۔ او بندہ کینا روسی جیڑھا خود ݙکھ جھلیندا پئے انہاں کوں خوشی ݙیوݨ کیتے۔ خود کم کریندا پئے اوکھے مشکل، ٹھیک ہے، دھپیں سڑدا پئے، او کینا روسی، او کینا گلہ شکوہ کریسی۔ جیڑھے سکھ اچ ٻیٹھن، جنہاں کوں او سکھ پچاوݨ کیتے کم کریندا پئے گرمی اچ، سردی اچ، او روسن، او شکوے کریسن کہ ہا تیں ساݙے کیتے کیتا کیا ہے؟ اے ہے کہ ہا تیں ساݙے کیتے کیا کیتا ہے؟ اے ہے کہ مطلب ہݨ جیڑھا بندہ انہاں کیتے اتنا کجھ کریندا پئے، اوں کوئی گلہ شکوہ کݙاں نہیں کیتا۔ ایویں ہی مثال ساݙے اڄ کل دے امیر لوکاں دی ہے، وݙے لوکاں دی ہے کہ انہاں کنوں جیڑھے ویلے پچھسو آکھسن، ہا یار، کئی شے نہیں بچدی، کئی شے کائنی، کہ ساݙے کول تاں ہے کئی شے کائنی، اساں تاں بھکھے مردے ہیں، غریب ہیں۔ لیکن او جیڑھا انہاں دا مزدور ہے، اونکوں ݙینہوار دا چوکھا ݙیندن، 400، 500، 700، 1000۔ او ول وی الحمدللہ پڑھسی کہ یار، اللہ سائیں دا شکر ہے کہ اللہ سائیں نے میکوں اتنا ݙتا ہے۔ لیکن ہݨ جینکوں اتنا، جیندا او کم کریندا پئے تاں اونکوں کتنا نفع پڄدا پئے؟ اوندی، فار ایگزامپل، اگر فصل اچ سارے چپاری انہاں دا کم کریندا ہے، ٻناں بݨاوݨا تے کھالا پاݨی اور ہم پر کھاد شاد، کتنا محنت نال او مشکل کم کریندا ہے، ٹھیک ہے، او نہیں روندا۔ تے روندے کون ہن؟ اوہے مالک، یار، ایں دفعہ ساݙی فصل نہیں تھئی، ککھ نہیں بچا، اساں تاں ٻݙ ڳئے ہیں، قرضیں اچ مردے ہیں، او روسن۔ اے اڄ کل دی اے ہک حقیقت چلدی پئی ہے۔ تاں لہذا ݙٹھا کرو کہ اللہ سائیں تہاکوں جیڑھا کجھ ݙتا ہے، او ٻہوں ہے، اوندے تے شکر ادا کیتا کرو، گلے شکوے نہ کیتے کرو کہ بھئی یار ساݙے کول تاں کئی شے کائنی، اور اپݨا اے ہے، ٹھیک ہے، اے ہے اڄ دی حقیقت۔ ٻیا ایویں ہی ہے کہ تساں ݙیہدے وے کوئی بندہ کم کریندا پئے، اگر او کہیں جانور تے فرض ݙاند ریڑھی جتی ودے، ہݨ جیڑھے ویلے سارے چپاری یا چار پنج کٹھے چکر سٹ گھنسی تاں کیا آکھیسی، یار ہݨ میں تھک ڳیاں، ہݨ بس ہݨ ول کریساں۔ اے نہ آکھیسی کہ یار ݙاند تھک ڳئے، او ذری او ساہ مار گھنے، ٹھیک ہے، ول میں کم شروع کر ݙیساں۔ یا تساں موٹر سائیکل بھڄائی ویندے وے، او ملتان ویندے، ملتان وچ واپس آندے، ول آہدے وے، کوئی تہاکوں آکھے جو چوک تے تاں ونڄ پیا، ول آہدے وے سئیں تھک ڳئے۔ تساں نہیں وے تھکے؟ اے وی تاں ݙیکھو نا، موٹر سائیکل تھوڑا ہیٹ تھی، اونکوں ساہ مارݨ۔ اساں آہدے ہیں اساں تھک ڳئے، تساں اونکوں چائی ودے وے؟ نہیں، او تاں چائی ودا رہی ہے، او تھکیا کھڑے، اونکوں ذرا ساہ مارݨ ݙیو۔ اچھا، ٻیا کیا ہے کہ ہاں، آہدن یار اپݨے ویڈیوز دے شعر، تے اڄ دا شعر جیڑھا اے ہوئے کہ او آہدے، یار سچیندا کجھ ہاں تے تھیندا کجھ ہے۔ سچیندا کجھ ہاں تے تھیندا کجھ ہے، دماغ سوچاں چ ویندا رجھے۔ اندھاری رات ہے، ݙیوا ٻالے، ہوا وی کائنی تے ویندا ٻجھے۔ عجیب شعر ہے نا، ٻہوں ہی ایندے وچ حقیقت چھپی ہے، لیکن انہاں کوں سمجھ آندی ہے جیڑھے سمجھدن۔ ٻیا ہک چھوٹا جیہا شعر ہے ودے شاکر دا، جتھاں شاکر مک کائنات ونڄے، ول ݙیکھیں اڳوں میں ہوساں۔ کہیں ݙینہوار ہک ویڈیو بݨیسوں ہیں شعر دے اتے، پوری ہی ویڈیو، اے پوری ویڈیو ہیں شعر دے اتے۔ اے چھوٹے جیہے تہاکوں تاں ݙو لائناں لڳدیاں پئین، لیکن ایندے وچ بہت، بہت، ہاں، کیا آہدن، ڳالھیں چھپیاں پئین۔ کہ جتھاں شاکر مک کائنات ونڄے، ول ݙیکھیں اڳوں میں ہوساں۔ ویندے ہوئے ساری سنگت کوں السلام علیکم۔ تے ول او ڳالھ، اگر تساں میرے چینل تے نویں وے، سبسکرائب کریسو، میری ویڈیوز واچ کریسو، لائک کریسو، کمنٹ کریسو تے اپݨے رائے دا اظہار ضرور پیش کریسو۔ پاکستان زندہ باد، پاک فوج زندہ باد۔